السلام عليكم إخوان، كيف حالكم؟ أحوال طيبة؟ كلشي مزيان في إطار محاربة كورونا ومحاربة التجوال داخل الشوارع ومحاربة التنقل من أجل التمدرس. أستاذ طراوي أيوب معكم اليوم حتى هو باش يساهم في انتشار أو في ما يسمى بدروس عن بعد، تقديم دروس عن بعد. لهذا اليوم ان شاء الله الدرس ديال اليوم هو موجه للناس اصحاب شعبة اقتصاد، ثانية بكالوريا علوم اقتصادية. بالنسبة للناس سيونس ايكونومي الناس ديال جيستيون كونطابل. دونك كيف ما سبق لنا وهضرنا دابخي لي زيليف اللي متابعيني راه عارفين الدرس اللي غادي نباشر به اليوم هو درس ديال لي بروفيزيون. كيف ما كتعرفوا بان لا بروفيزيون هي واحد لا بيرت بروبابل كيديروها الشركات في لا فان دان اكزرسيس كونطابل، سيتادير ملي كيكونوا مع فاس ان كليون ولا دي زاكسيونير دي زاكسيون ولا مثلا مع لو ستوك ديالهم ممكن كيتسناوش حتى لا فان داني باش يجي لو كليون يخلصهم، ولا كيديروا واحد ليستيماسيون ريتما لو كليون يخلص دابخي المعاملات ديالهم مع هاد لو كليون. دونك الامتحان اللي غادي نشوفوا اليوم هو واحد تجريبي كنت ديجا بارطاجيتو وغادي نسالي اللايف ان شاء الله. غادي تلقاو في اللايف، غادي تلقاو بيان سور الدوكيمون باش تعاودوا تخرجوه معايا. دونك اول ايطا غادي نشوف وهي ايطا دي كريونس كليون، لا بروفيزيون سور لي كليون. لا بروفيزيون سور لي كليون كيف ما كتعرفوا هو انني كندير ليستيماسيون ديال واحد لا فالور ديال واحد لا كريونس، ما نهضروش فالور نقول واحد لا كريونس نقدروا نخسروها مع لو كليون. بوتيتر تكون ديك بيرت ديفينيتيف، بوتيتر تكون اون بارتي، بوتيتر تكون اون بارتي، ممكن ما تكونش عندي معاه واحد لا بيرت، سيتادير كأن لو كليون il va récupérer la totalité de la créance. Donc هنا il y a pas de perte. علاش؟ حيت انا j'ai récupéré la totalité de la créance. Mais d'autres clients peut être insolvables. D'accord? Alors les clients qui peuvent être insolvables, ce sont des clients qui ont déclaré la perte ديالهم. وكاينين des clients اللي ممكن يجيب لك مثلا كنقولوا il va récupérer 40% de la créance. Il va récupérer de 40% de la créance, c'est-à-dire que حنا ضامنين 40% عندنا. Donc le risque ما كاينش 40%. لو ريسك كاين 60% اللي حنا ما ضامنينهاش اللي هي بروبابل. وممكن عاوتاني يكون كليون اخر نقولوا اون بونس بيرت 40%. دونك هنا سي لو كونترير، c'est-à-dire que la perte probable c'est 40%. La perte probable c'est 40%, ماشي 60%. Est-ce que c'est clair? Très bien. Alors شوفوا معايا l'exemple اللي عندي هنايا. État des créances clients TVA auto de 20%. Bien sûr, كيف ما كتعرفوا ان les ventes toujours كيداروا une TVA de 20%. D'accord? TVA sur les biens et les services, ce sont des différents. Pour les services qui sont 10% ou pour les biens, produits finis et les marchandises, etc. qui sont 20%. Donc, شوفوا معايا بالنسبة للكليون بشير. بالنسبة للكليون بشير كيف ما كتشوفوا le client Bachir nous doit combien? Nous doit une somme de 100 800. Sa provision dans l'année 2017 15 هي 50 400. يعني هاد l'entreprise هادي déjà constatat واحد la perte probable ديال هاد le client في 2017. Alors le règlement c'est l'encaissement au cours de l'année 2018. Est-ce que le client a diminué la créance ديالو ولا لا؟ واش ديجا انا مثلا كنتسالو 10000 درهم واش عطاني واحد 2000
عطاني واحد 8000 نقص عليه كريونس ولا لا متفقين دونك بالنسبه للكليون الاولاني اللي هو بشير كيف ما كتشوفوا ديجا دار واحد الريغلومون ديال 72000 درهم au cours de l'année 2018 donc à la fin de l'exercice بحكم اننا كنديروا لي travaux de fin d'exercice بحكم اننا كنديروا لي travaux de fin d'exercice le comptable de l'entreprise ou l'entreprise en général كتلاحظ واحد l'opération كتقول بان l'entreprise مع هذا le client l'entreprise estime perdre 40% du solde. Estime 40 et perdre 40% du solde. متفقين؟ donc voilà les informations اللي غنشتغل بهم. شوفوا معايا كيفاش غادي يتم تطبيق او لا كيفاش غادي يتم حل هذه الاشكاليات ديال بالنسبه للكليون بشير. شوفوا معايا. الطابلو ديالي كيعطيني دي زانديس اللي انا كيخصني نمشي نجيبهم من لي زانفورماسيون ديالي. شنو هما دي زانديس؟ فوالا كيقول لك عطيني لا كريونس ديال هذا الكليون هذا في لو ديبي دو ليكزارسيس. Le début d'exercice. هنا des fois نقدروا نلقاو واحد الدات اخرى مي غتلقى لو 31 12 2017 c'est la même chose يعني باش تسالي العام اللي فات راه هو لو ديبي ديال هذا العام دونك لو كليون بشير نو دوا une somme de 100 800 donc كيف ما قلنا règlement c'est-à-dire l'encaissement au cours de l'exercice واش هاد لو كليون عطانا شي حاجه نقص عليه شي كريدي ولا شي حاجه وي il a encaissé 72000 dirhams 72000 dirhams d'accord très bien donc وصلنا للمرحله الثانيه هو la détermination ديال nouveau solde c'est-à-dire que انا ديجا كنتسال واحد لا سوم عطاني واحد لا بارتي دونك بقات لي واحد لا بارتي اخرى هاد لا بارتي اللي كتشوفوا هنايا عندي انا اور تاكس مي هنا انا باقي كنهضر بلو تي تي سي دونك كلكم بيان سور كتعرفوا لو باساج من لو تي تي سي لور تاكس وكتعرفوا ان من لو تي تي سي لور تاكس سي كنقسموا على 1,2 نشرح لكم علاش alors normalement le TTC c'est leur taxe plus la TVA. D'accord? Si la TVA est égale à 20% مناش 20% alors شوف معايا leur taxe plus hors taxe fois 20% égale le TTC. Donc انا بغيت leur taxe بغيت هاد leur taxe هذا دونك اشنو غادي ندير TTC هنا غادي نعمل بلوغ تاكس ديالي غادي نعمل بلوغ تاكس لاحظوا معايا كيفاش غادي نعمل الوغ هذه ديجا عند وراها واحد لو شيفر 1 دونك الا عملت هنايا بالاش غتبقى عندي هنايا 1 وهنا غتبقى عندي 20% هادو لي دو فاكتور اور تاكس متفقين هذه ضرب بيان سور وكتعرفوا كلكم ان الضرب كيولي قسمه يعني انا الا بغيت لوغ تاكس هنا غادي ناخذ لو تي تي سي سور 1 بلس 20% وهاد 20% هي 0,20 c'est-à-dire 1,20 توتال ديالي سي 1,20 يعني انا الا بغيت دابا حاليا بغيت لوغ تاكس ديالي خاصني اول حاجه نجبد لو نوفو سولد تي تي سي لو نوفو سولد تي تي سي c'est-à-dire 100,800 غادي ناخذ 100,800 موان 72,000 غتعطيني 28,800 c'est le montant TTC c'est le nouveau solde mais le solde TTC mais le tableau ديالي طالب مني le montant hors taxe hors TVA donc غادي نديفيزي هذا لو شيفر هذا على 1,2 اللي هي 24,000 درهم دونك هنا 28,800 sur 1,2 غتعطيني واحد لا فالور ديال 24,000 d'accord est-ce que c'est clair très bien donc سالينا من هاد لا بارتي الثانيه نمشيو لا بارتي الثالثه وهي لا ديتيرميناسيون ديال لا بروفيزيون لا بروفيزيون بالنسبه لي كليون اون جينيرال la base de calcul de la provision du client, c'est la provision égale leur taxe fois le pourcentage de la dépréciation probable, le pourcentage de la perte probable.
متفقين؟ alors ركزوا معايا ملي غادي نبغي لا بروفيزيون كيفاش غادي نتعامل معها. alors بالنسبه لا بروفيزيون ديال 2018 بروفيزيون 2018 لا بروفيزيون 2018 c'est-à-dire لا بروفيزيون ديال هذا العام لونتربريز شنو كتوقع. شوفوا معايا لي زانفورماسيون ديالكم لوبسيرفاسيون دو لاني 2018 شنو كتوقع هاد لونتربريز قال لك estime perdre 40% du solde. L'entreprise في 2018 estime perdre 40% du solde. إن solde TTC ولا hors taxe؟ ما يمكنش تقول لي TTC. علاش؟ حيت la base de calcul de la provision sur les clients se fait toujours le montant hors taxe. يعني بالنسبة ل 2018 غادي ناخذ le nouveau solde mais le solde hors taxe اللي هو 24000 fois 40%. Fois 40%. Alors 24 000 fois 40%, c'est 9600. D'accord? 9600. Il y a bien des commentaires, fichiers, questions, afin que atteignez la question. D'accord? 9600, Nijet, Wadha. Très bien. Alors, si vous avez des questions, n'essayez pas de laisser un commentaire et je vais la répondre. D'accord? Donc, la provision de 2018 قلنا واضحة. علاش؟ نعاود expliquer. Alors l'entreprise estime perdre 40%. يعني الشركة ديالنا هي أصلا خايفة أو دارت واحد الاحتياط من أن هاد لو كليون 40% ما غيجيبهاش. يعني اوتوماتيكمون 60% راه مع راسك كتقول 60% ديالها راه مضمونه، يعني راك 60 راه غتجيبها. مي لو ريسك كاين في 40%. هنا علاش خدينا 40% من لو سول اور تاكس. داكوغ مشينا لعند لا بروفيزيون نوفيل لا بروفيزيون اونسيان اللي هي غالبا عندي في لي زانفورماسيون ديالي مثالي طبيعتها كيف ما لا بروفيزيون 2018. مي لا بروفيزيون 2018 كنقصد في لي زانفورماسيون كنقصد لوبسيرفاسيون ديالي، كنقصدو دائما لوبسيرفاسيون. اما بروفيزيون 2007 كنقصد لي زانفورماسيون كيف ما كتشوفوا هنايا في لي زانفورماسيون ديالي كنمشي لا زون اللي فيها او لا كولون اللي فيها بروفيزيون. لا زون اللي فيها بروفيزيون لاحظوا معايا بروفيزيون هنا عندي هي 50400 دونك محطوطه فالور. ديجا قالوا لينا شحال كونستاتينا العام اللي فات، كونستاتينا 50400. الوغ ما تفوتنيش فرصه باش نشرح لكم واحد المساله اخرى. في بلاصه ديك 50400 سيبوزون كون لقيتي مثلا افتراض لقيتي مثلا واحد المونطون ديال 20%، غير كالكول غير استيماسيون، لقيتي مثلا 20%. كيفاش نقدروا نحسبوا حنا هاد 20%؟ كيفاش نقدروا نحسبوا هاد 20%؟ الوغ لاحظوا معايا ملي بغيتي تخدم لا بروفيزيون ديال 2018، ملي بغيتي تخدم لا بروفيزيون ديال 2018 خديتي البورسونتاج من لور تاكس ديال 2018 fin de période, fin d'exercice, d'accord? Mais pour l'année 2017 ما عندكش الحق تخدم لو سولد اور تاكس نوفيل. لا علاش؟ حيت انا 2017 دونك باش خاصك تخدم لينا ديال 2017. ها هو ديال 2017 هذا هو اللي كان عندهم العام اللي فات. داكوغ لو 31 12 2017 اللي هو لو 1 2018. مي لاحظ معايا هذا تا هو راه حطوا اش تي تي سي، وحنا باز دو كالكول ديالنا لا بروفيزيون سي لو مونطون اور تاكس. دونك بور كالكولي هاد 20% ما كناخذش لور تاكس جديد، كناخذ تي تي سي القديم سور 1.2. شحال كنت كنتسال انا هاد السيد في لاني ان موان 1 كنقسموها ل 1.2 فوا 20%. داكوغ تري بيان. دونك هادي غير اكسبليكاسيون في لو كا ديال ان لا بروفيزيون اونسيان وكانت عندك بالبورسونتاج. تري بيان. الوغ بالنسبه لا بيرت فداركم واش حنا عندنا اون بيرت ديفينيتيف مع هاد الكليون؟ واش هاد الكليون هذا اي انسولفابل؟ لا. علاش؟ حيت حنا هنا عندنا اون بيرت بروبابل غير اون بارتي ماشي بيرت توتال. دونك هنا زيرو. وهادي هاد لا بيرت هادي دائما عندها علاقه بلا بروفيزيون نوفيل. Si la provision nouvelle existe, la perte est égale à 0. Si la provision nouvelle est égale à 0, la perte est égale leur taxe. La perte est égale leur taxe. D'accord?
الرياجستمون علاش كنديروها باش كنشوفوا حنايا واش هاد الكليون الخسائر المتوقعه ديالنا معاه كتزاد او لا كتنقص. باش كنعرفها بيان سور لا ديفيرونس اونتر لا بروفيزيون ديال 2018 et la provision ديال 2017. غادي ندير لا ديفيرونس ما بين لا بروفيزيون نوفيل et la provision ancienne. Donc شوفوا معايا 9600 moins 50400. 9600 moins 50400. Alors, la différence. Le résultat d'hier, s'il est positif, donc on dit une augmentation. S'il est négatif, on dit une diminution. Donc, on dit négatif, résultat négatif, donc c'est une reprise de 40 800. 40 800. D'accord? Très bien. Donc, هذا نشرح لكم لو كا ديالو. هذا c'est un client douteux. C'est un client douteux. باش عرفتو douteux؟ في 2017 كانت عندي معاه واحد لا بيرت، يعني ديجا كان douteux. وهذا العام باقي douteux، باقي اون ليتيج. داكور؟ باقي عندي معاه شك. دونك مي الشك ديالي مقارنة مع العام اللي فات هبط، ما بقاش كيف كان. دونك هنا عندي انغوجيسترمون كونطابل وحده وهي لا ريبريز. تبقى من بعد غادي نشوفوا لي زونغوجيسترمون كونطابل. نمشيو لهاد الكليون الثاني. دوزيام كليون وهو كليون حكيم. Alors, pour Hakim le doit une somme de 12 960 dirhams TTC. Mais هذه في le début de l'année 2018. D'accord? La provision en 2017 est 0. Règlement au cours de l'année 2018 0. ما عطانا حتى شي حاجه، ما نقص عليه والو من هذا المونطون هذا. لونتربريز شنو كتوقع مع هذا العام؟ لونتربريز ركز معايا، لونتربريز اسبير récupérer 70% de la créance. 70% de la créance. Alors شوفوا كيفاش نتعاملوا مع هذا الكليون حكيم. Alors كيف ما قلنا le client حكيم le doit une somme de 12 960. D'accord? Zéro règlement. Maintenant, au cours de l'année 2018, zéro. Donc, le solde TTC qui est le passage de TTC leur taxe, voilà, 1,2. Le pourquoi dire là? Donc, on dit hors taxe, mais les valeurs TTC. Donc, on a les valeurs TTC. 12 960 moins 0, c'est 12 960. Reste le même. Alors, divisé par 1,2. Divisé par 1,2, 12 960 divisé par 1,2, c'est 10 800. 10 800. Comme alors, bien sûr, 10 800 Nigers, leur taxe, c'est le TTC sur 1,2. Nous allons d'abord les provisions. La base de calcul, c'est toujours le montant hors taxe fois le pourcentage de la dépréciation probable. Alors en 2018, l'observation, je vais vous lire. L'observation, l'entreprise espère récupérer. يعني هي déjà ضامنه 70% تقدر ترجع. Mais le risque واش كاين 70%؟ لا. لو ريسك ما كاينش في 70%. علاش؟ حيت 70% حنا راه عندنا مضمونه. لو ريسك كاين في لو ريست. شحال هو لو ريست ديال 100 من 70؟ سي 30%. دونك حنا عندنا لو ريسك ديال ان هاد الكليون ما يعطيناش 30%. هاد 30% مناش بيان سور من لو مونطون اور تاكس اللي هو لا باز دو كالكول ديالنا. دونك غادي ناخذ هنا بالنسبه لا بروفيزيون 2018 غادي ناخذ 10800 فوا 30% فوا 30% c'est 3240. C'est 3240. Est-ce que c'est clair? Très bien. Donc, je vais d'abord la provision de 2017. La provision 2017, voilà les informations d'hier qui voulaient maintenant déjà du client, mais déjà, mais constaté, c'est super. Donc, c'est 0.
d'accord, perte hors taxe. Perte hors taxe عندها علاقة bien sûr la provision nouvelle كيف ما سبقنا قلنا. واش هاد لو كليون هذا la créance ديالو est perdue totalement? Non. Toujours la perte reste probable. La perte reste probable. Donc il n'y a pas de perte définitive. ونعاود نقول كيف ما قلت si la provision nouvelle existe, la perte est égale à 0. Si la provision nouvelle n'existe pas, la perte est égale leur taxe. La perte est égale leur taxe. يعني فاش ما كتكون عندك انت لا بروفيزيون، هذه طريقه سهله باش كنقدروا نعرفوا لا بيرت واش كاينه ولا ما كايناش. سي كو انني كنشوف لا بروفيزيون نوفيل. لا بروفيزيون نوفيل الا كانت كتساوي زيرو يعني هذا الكليون مشى الي انسولفابل او لا كريونس سera irrécouvrable. مي الا كانت ديجا هاد لا بيرت اكزيست يعني ديجا عندنا واحد ليستيماسيون ديال اون بارتي، يعني اون دوطخ تيرم نقول بان لا بيرت ماشي ديفينيتيف، لا بيرت ما كتكونش ماشي ديفينيتيف. دونك هذه سي زيرو. رياجستمون كيف ما كتعرفوا سبق لينا قلت بان هي لا بروفيزيون نوفيل موان لا بروفيزيون اونسيان. دابري لو كليون حكيم l'ajustement entraîne un ajustement à la hausse ديال 3240. Très bien. Donc نعاود نشرح لكم لو كا ديال حكيم. كليون حكيم. لو كليون حكيم هو كليون جديد عندنا. تقول لي استاذ باش عرفتيه؟ لاحظ معايا ما كانش عندي العام اللي فات، ما كونستاتيتش والو. دونك هذا سي ان كليون اوردينير، كليون اوردينير مي دوفونو دوتو. اول مره كنتعامل معاه وفي هذاك العام اللي غنتعامل معاه وليت كنشك فيه، عندي معاه شك انه ممكن يخلصني وممكن ما يخلصنيش. دونك الاحتمال ديالي انه ما يخلصنيش غير بهاد لا سوم هادي. متفقين؟ دونك هذا كيخصني ندير ليه اش نكلاسيه مع الناس اللي كانوا ديجا دوتو، يعني خصني نعاود ندير الغوكلاسمون ديالو. نغوكلاسي هاد لو كليون حكيم بلوس ندير لي غوكلاسمون بلا كريونس ديالو تي تي سي بلوس اش بلوس لا شارج بروبابل ديالو لا دوتاسيون. متفقين؟ بلوس لا شارج بروبابل ديالو. تري بيان. دونك مشينا لعند troisième كليون اللي هو كليون زكريا. Alors, pour Zakaria, Zakaria ne doit 17 280 dirhams. TTC. D'accord? TTC. Très bien. La provision ancienne, 0. Maquinage. Le règlement au cours de l'année, ça va maquinage. Maintenant, on va le faire. L'entreprise, le client Zakaria, c'est un client insolvable. Qu'est-ce que ça veut dire un client insolvable? C'est-à-dire que السيد ما يخلصناش، ما قادرش يخلص، ما عندوش لا كاباسيتي باش انه يخلص الدين اللي عليه معانا. دونك كيفاش نتعاملوا مع هذا الكليون تا هو في الطابلو ديالنا؟ دونك لا كريونس ديالو قلنا سي 17280. aucun règlement au cours de l'exercice 2018. Le passage نعاودو نشرحوا le passage من le TTC leur taxe. الناس اللي يلاه عاودو نلتحقوا بينا ركزوا معنا. Donc, leur taxe, c'est le TTC. Le TTC sur 1,2. علاش le TTC sur 1,2 حيت حنا كنعرفوا بان le TTC est égal leur taxe plus la TVA. Ou la TVA c'est le montant hors taxe fois le pourcentage de la TVA اللي هو 20%. D'accord? D'après le factoriel اللي عندكم هنايا التعميل 1 زائد 20% فوتي والضرب قلنا كيولي قسمه. دونك من هنا خرجت ان لوغ تاكس كيساوي لو تي تي سي سور 1 بلس 20%. و 20% بالكالكول هي 0,20 و 1 بلس 0,20 هي 1,20. داكوغ؟ لوغ تاكس هنا غادي ناخذ 17000 ديالي 17280 divisé par 1,2. Donc leur taxe, Diana, c'est 14 400. 14 400. D'accord? Très bien. مشينا دابا عند لا بروفيزيون. لونتربريز هاد العام شنو كتلاحظ؟ والعام اللي فات شنو كان عندها؟ الوغ شنو لاحظت هاد العام؟ لاحظت بان هاد الكليون اي انسولفابل. يعني كايناش عندنا بروفيزيون. شنو كاين عندنا؟ كاين عندنا خساره حتميه. كاين عندنا واحد لا بيرت اللي هي ديفينيتيف. شنو هي هاد لا بيرت؟ هي هادي. غناخذ لوغ تاكس ديالي 14400. متفقين؟ فهمتوا البرانسيب ديال سي لا بروفيزيون نوفيل اكزيست
la perte n'existe pas. Si la provision nouvelle n'existe pas, la perte existe. D'accord? La provision ancienne, déjà, كيف ما شفتوا أن في les informations ديالي la provision ancienne c'est 0. Déjà هو أصلا ما عندوش. Donc c'est 0. Clair? Donc ajustement ما عندي ما ajuster. Déjà أنا خاسر واحد la somme ديال 14400. Alors l'explication ديال هاد الكليون زكريا ركزوا معايا. Pour client زكريا هاد الكليون aussi c'est un client ordinaire. Mais contrairement au client Hakim, Hakim, client ordinaire devenu douteux. Mais client Zakaria, client ordinaire devenu insolvable. Donc, regardez l'écriture comment on va passer les écritures de ces trois clients. D'accord? Alors, si vous avez des questions, bien sûr, n'hésitez pas de me le dire sur les commentaires. Bien sûr que le live va être enregistré ou Inch'Allah prochainement va être une chaîne YouTube. Inch'Allah va faire bien sûr plus de détails, plus d'exercices, plus de cours la chaîne YouTube Tarawi comptabilité. D'accord? Très bien. Donc, nous chauffons. La question d'Yanna, Tania, passer au journal, les écritures relatives aux créances. Les écritures relatives aux créances. Alors, les écritures relatives aux créances clients, لاحظوا معايا. أول écriture عندي. Déclarer la diminution de Bachir. D'accord? Très bien. Deuxième écriture. Déclarer l'ajustement à la hausse, la dotation du client Hakim plus le reclassement dialogue. Reclasser, les reclassements dialogue, même client ordinaire et client douteux. Mais le reclassement dialogue a le montant TTC. D'accord? Je vais enregistrer les écritures. Donc pour le troisième client, je vais tout simplement enregistrer la perte définitive dialogue. Je vais enregistrer la perte définitive dialogue. Alors là, en rouge, c'est-à-dire que Raikon a dit 4 écritures. 4 écritures. Donc, là, بالنسبة هاد le montant 40 800 اللي هو sous forme de reprise. كلكم كتعرفوا بأن le compte de provision, le compte de provision. La perte directement Sona. Alors pourquoi درنا la perte directement في dernier cas علاش درنا la perte directement سهل شوفي معايا هاد لو كليون هنا c'est un client insolvable c'est-à-dire que هاد الكليون ما غاديش يخلصك ولا لا insolvable donc zéro recouvrement يعني لا فالور اللي كتسالي كلها مشات دونك انا ملي كنلقى هادي ما كايناش انها كنكتشف ان الكليون ما قادرش يخلص اوتوماتيكمون عندي اون بيرت اوتوماتيك بلا ما نشوف انا لا بروفيزيون ديال 2017 ولا نشوف انا عندي غرض بهادي حيت هادي هي اللي كتساعدني باش نعرف واش ان لا بيرت باش نعرف واش لا بيرت كاينه ولا ما كايناش هي لا بروفيزيون نوبل ولخصتها في جوج كلمات إذا كان زيرو كنحط له طاكس إذا ما كانش زيرو تيغي وقارنيها مع المكان اللي فوق منها شوفي معايا بالنسبة للحكيم حتى بالنسبة لبشير علاش ما حطيتش لهم لابيرت علاش الوغ حكيم و بشير ديجا عندهم اون بارتي هذا اللي ديفينيتيف دونك هو اللي خصني نحط ليه لو طاكس ديالو الوغ نتمنى نكون وصلت لك لانفورماسيون كيف ما بغيتي وندوز لونجسترمون الثانيه الوغ شوفي واش كاين شي سؤال اخر لا ما كاينش شي سؤال اخر شوفوا سونا نتسناو سونا تجاوبنا ولا يجاوبنا عارفين شكون سونا C'est bon? C'est bon. Très bien, d'accord. Donc, نمشيو نشوفوا دابا
l'enregistrement comptable. Merci, prof. Je t'en prie. Donc, la provision, la compte de provision, كنعرفوا أنه augmente au crédit. D'accord? Augmente au crédit et diminue au débit. C'est-à-dire, علاش augmente au crédit ou علاش diminue au crédit? حيت la provision أصلا شنو هي؟ C'est une charge. Les charges augmentent au débit. D'accord? Les charges augmentent au débit. Augmentent au débit grâce à quoi? Grâce à une diminution de la provision. Grâce à une diminution de la provision. D'accord? La provision qui touche le bilan. Le bilan, les comptes actifs augmentent au débit et diminuent au crédit. Donc, et diminution de la provision que tu connais le crédit et pardon augmentation alors et augmentation de provision que tu connais le débit. Donc هنا عندي اش reprise يعني عندي un produit. Donc les produits toujours augmentent au crédit. Les produits augmentent au crédit grâce à une augmentation de la provision. Donc هنا غادي نجي ناخذ le compte provision pour dépréciation des clients et compte rattaché, le compte 3942 on va créditer le compte de reprise de la classe 7 de la classe 6 le compte de la classe 7 augmentation reprise sur provision pour dépréciation qui touche l'actif circulant. Et le montant, le montant de la reprise est 40 800 et 40 800. Alors, on a annulation de la provision. D'accord? Alors, نمشيو لعند le cas الثانية هنايا ما ننساوش numéro de compte ديالنا 7196. D'accord? Très bien. Donc نمشيو لعند deuxième client. Le deuxième client قلنا عندنا augmentation de la perte. Donc اللي كتتعاود comme une charge. Et bien sûr les charges de la dotation et les charges toujours augmentent au débit. Donc غادي خصني نديبيتي la dotation liée à l'exploitation de la provision pour dépréciation. Donc, la numérotation la classe 6, c'est pour les dotations. Et là, le niveau 1, c'est pour l'exploitation. 3 pour financière, 5 pour le niveau non courant. Et PPD, le chiffre 9 en troisième position. Il y a 600 au s'attache au l'actif circulant classement mondial c'est 6. Alors soit comparer هذه مع هذه 7196 وتحيد 7 في عوض 6 soit تاخذها بهاد لي نورم هادو. Alors هنا augmentation de charge grâce à quoi? Grâce à une diminution de l'actif اللي هو provision pour dépréciation des clients et compte rattaché. Alors, la somme de la dotation est 3240. On dit 3240. 3240 et 3240. Constatation de la perte de Hakim. ونقدروا نكتفيو فقط اننا نكتبوا dotation de Hakim ou la constatation. D'accord? 3942. قال لك ايمن فاش تسالي استاذ صور لنا الطابلو ونروحوا في الجروب. ضروري ان شاء الله غيكون الطابلو في الجروب عندكم. دونك مفاهمين لحد هنا ما ننساش اهم حاجه لا دات توجور حنا الدوسي ديالنا هو travaux de fin d'exercice. Fin d'exercice, l'exercice c'est 2018, donc 31-12
2018 كيف ما نتوما هذا العام غادي يكون عندكم لانفونتير هو 2019 يعني كل اكريتور غتكون عندك غيكون فيها 31 12 2019 الا في لو كا ديال لا سيسيون كي خصك ديكلاري لا دات دو سيسيون. يلا بان لهم دابا او كي بان دابا هو الجورنال باين صافي. يلا مشينا ما نساوش بان كليون حكيم قلنا ديجا كان اوردينير devenu douteux ordinaire devenu douteux donc ça devient le reclassement. متفقين ديجا حنا فاش بعنا لي لا مارشانديز ركزوا معايا فاش بعنا لي لا مارشانديز كانت عندنا فونت دو مارشانديز ياك دونك لا فونت دارت فين دارت او كريدي داكور فونت دو مارشانديز تحطات في الكريدي وفي الديبي حطينا لو كونت كليون دونك مني هاد لو كليون ولا دوتو دونك خصني نسولدي لو كونت كليون غادي يهبط عندي وغادي رومبلاسي لو كونت كليون دوتو او litigieux client douteux ou litigieux. Alors هنا 3421 هنا 3424 بالنسبه لي numéro de compte. D'accord, reclassement de Hakim. Reclassement de Hakim. متفقين؟ الوغ هنا الركلاسمون غادي نركلاسي بلو مونطون تي تي سي علاش؟ حيت اصلا فاش بعتي ليه لو برودوي بعتي ليه بلو مونطون تي تي سي ولو مونطون تي تي سي ديالو سي 12960 Est-ce que c'est clair? Très bien, donc نمشيو لعند troisième client اللي هو زكريا. Le client زكريا déclaré insolvable, donc aucun ajustement. Donc on dit la perte d'yellow. La perte d'yellow, c'est qu'on a le client, le produit, d'accord? Le produit, client ordinaire, c'est à voir. Le produit, le compte client débit, d'abord ma cash débit, solder le compte client. Mais شنو هو لو كونت اللي غيكون في البديل ديالو؟ لو كونت هو لو كونت دو لا شارج اللي واجهته الشركه. كونت دو شارج اللي واجهته الشركه هو كريونس devenu irrécouvrable. وما تنساش بان هذا السيد هذا ماشي دالك فقط غير لو مونطون اور تاكس. علاش؟ حيت انت ملي بعتي ليه بلو مونطون تي تي سي ولو كونت كليون هنا كيخصو يكون بلو مونطون تي تي سي. دونك شنو خاصك؟ رغم انها ما كايناش في الطابلو اون فوا كتبغي ديكلاري لا بيرت نوبلي با خصك دوز معاها لا تي في فاكتور. لاحظ معايا التي في فاكتور علاش؟ سولديت لا تي في حيت انا في لا فونت لا تي في حطيتها في الكريدي. متفقين؟ داكور دونك بيرت دو زكريا سي بون. دونك لا كريونس لور تاكس ديالنا سي 14400 داكور. La TVA, c'est 14400 fois 20%. 14400 fois 20%. Donc, je vous calcule bien. 14400 fois 20%, c'est 2880. 2880. Le client, c'est la somme ou bien le TTC Diana, les rois, 17280. Voilà, c'est la perte non courante, c'est une perte non courante, hein? C'est la fois 582 avec le compte 45 état de bien facturé et le compte 3421 de le compte client. Voilà, Ilyes Sada, monsieur, ما خدمناش provision ديال terrain au stock ou directement درنا provision ديال les clients. حتى هما غادي نخدمهم. انا دابا بديت بلي كليون حيت هي اللي عليها لا دوموند بزاف بديت بلي كليون وغادي نكمل بطبيعه الحال مع التيران فون كوميرسيال. خليك نشوف سميتو اخر خوف دور كام باش يبان ديجا شفت هذا الميساج هذا داكوغ. عفاكم غير بارطاجيو لو ليان باش يستافدوا الماكسيموم. عفاكم باش كاع الناس يستافدوا. بالنسبه للتيران السي الياس
Le cas de terrain. Alors, les autorités de la ville de Casablanca ont dévoilé le projet du trajet de circulation du tramway. La voie ferait risque de traverser un terrain appartenant à l'entreprise. Selon l'avis d'un expert, une dépréciation non courante de 250 000 dirhams est à prévoir. Donc, les informations c'est les informations de l'année 2018. L'avis de l'expert, c'est pour l'année 2018. D'accord? Donc, chaque توقع الخسارة كتوقع خسارة ديال 250 ألف درهم. ماشي قلنا لك شريناه حنا ب 700 ألف درهم وكنتوقعوا لا فالور ديالو تولي دايره 600 ألف درهم. لا، ديريكتومون عطاك لا فالور كوم كو انه هو غادي يخسر probablement bien sûr غادي يخسر 250 000 درهم وهاد 250 000 درهم نون كورونت يعني ماشي ديما متفقين. دونك غادي نسول واش هاد التيران بعدا ديجا كانت عنده واحد لا بيرت بروبابل العام اللي فات. واش ديجا l'entreprise a constaté une perte l'année 2017 ou non. Donc باش نعرف خاصني vérifier la balance ديالي. Je vais chercher le compte provision pour dépréciation des immobilisations corporelles. علاش؟ حيت عندي terrain parmi les immobilisations corporelles. S'il existe, je vais faire l'ajustement provision nouvellement, provision ancienne. S'il n'existe pas, je vais constater la nouvelle provision اللي هي 250 000 درهم. كيف ما كتشوفوا معايا عندنا في لا بالونس هنا في لا بالونس compte provision pour dépréciation des immobilisations corporelles ما عنديش ما كاينش. يعني هذه اول بيرت كيتوقعوها. دونك غادي ندير ليها la constatation. La constatation c'est DNC, dotation non courante. Provision pour dépréciation de quoi? Des immobilisations corporelles. On va créditer provision pour dépréciation des immobilisations corporelles. La valeur de 250 000 et 250 000. Dotation ou la constatation. Constatation de la provision. تفهمنا السي إلياس؟ واضحة الأمورية؟ Très bien. Donc, si vous avez des questions, bien sûr, أنا باقي هنايا نتسنى الأسئلة ديالكم. غادي نحبسوا اللايف من دابا واحد شوية وغادي نعاودوا لايف آخر اللي غادي يكون كيتعلق بلا بروفيزيون ديال لي تيتر ومن وراه غادي يكون لايف كيهضر على لا بروفيزيون ديال لي ستوك. بيان سور ستوك غادي نجواني معاهم حتى ليكسبليكاسيون ديال لا بروفيزيون بور ريسك اي شارج. نتمنى نكون عند حسن الظن ديالكم كاملين. بيان سور اللايف غادي يكون اونجستري. لي دوكيمون غادي يكونوا في لي كومونتير باش تعاودوهم من ورايا. واللي عنده شي سؤال بيان سور سوا كونتاكتيني في لي كومونتير سوا كونتاكتيني اون بريفي. لكم عثمان نشوف إلياس مفهوم تري بيان. واحد واخا تعاود لوبيراسيون الاخرى جبديها من لا بالونس. بروف ما فهمتش هاد لابارتي الاخرى اللي درتي. داكور اتون. الوغ بالنسبه لسلمى حنا اون شيرش على بروفيزيون اونسيان ديال التيران. كنقلبوا على بروفيزيون اونسيان حيت دابا هما جاو في لي زانفورماسيون عندي هنا في لي زانفورماسيون جا قال لك selon l'avis d'un expert, une dépréciation non courante de 250 000 dirhams. عطاني واحد لا فالور كي l'entreprise d'après l'expert ديالها عطاها واحد لا فالور peut-être perdue. متفقين 2018.
انا ماشي غادي نجي ديريكتومون ندير بروفيزيون ديال 2018 اجي وشكون قال لي بانه راه ديجا عنده واحد لا بيرت بروبابل في 2017. دونك باش نتاكد باش نعرف اش كاين، واش ديجا هما عندهم واحد لا بيرت بروبابل العام اللي فات ولا لا، كنجي لا بالونس ديالي. لا بالونس terrain كيتعتبر parmi les immobilisations corporelles. يعني حنا عندنا provision pour dépréciation des immobilisations corporelles. غادي نقلب على لو كونت اللي قلت دابا provision pour dépréciation des immobilisations corporelles، غنقلب عليه في لا بالونس ديالي. ملي قلبت عليه في لا بالونس ما لقيتوش يعني لا بروفيزيون اونسيان سي زيرو. نتوما كتعرفوا بان جوستومون هي لا بروفيزيون نوفيل مو لا بروفيزيون اونسيان. لا بروفيزيون اونسيان سي ايكال زيرو ولا نوفيل ايكال 250000. دونك ملي غادي ندير 250000 موان زيرو تعطيني 250000. دونك بوزيتيف. دونك سي اون دوتاسيون، مي هاد لا دوتاسيون سي اون دوتاسيون نون كورونت. شكون اللي قالها ليا؟ قالها لي ليكسبير، قال لي بانها راه سي اون ديبريسياسيون نون كورونت. اسكو سي كلير؟ داكور تري بيان. الكومونتير الثاني الثاني قلت لك بروف ما فهمتش هاد لابارتي الاخرى. جو بونس كو راني عاودت ليه ميم كيسيون. جو بونس كو راني عاودت لا كيسيون، عاودت ليكسبليكاسيون ديالها، عاودتها صافي. Mais pour les créances clients, est-ce que c'est clair pour les créances clients? نشوف. كنتفرج في راسي. الله يحفظك ودي يونس، شكرا. ما كرهناكش السي يونس، تتعاون معنا ونعاونوا الوليدات ان شاء الله في هذه الازمه الاقتصاديه وانتشار هذا الوباء، وحنا بنشر جنا العلم ان شاء الله غادي نتغلبوا ان شاء الله على هذا الوباء. سي قربال تبارك الله عليك، راك منور خويا، توحشناك. لي كريونس كلير من شحال هذا لا فائده فهمتيني. ماشي مشكل الا عاودنا ليكسبليكاسيون. انت ما نخافش عليك السي الياس، انت ناضي. نتمنى ان شاء الله حتى لي زوفر تا هما يكونوا بحالك. يا خويا يونس، يا اون ديريكت اخويا يونس، تحيه ليك خويا، تحيه ليك. ريان مرحبا. عثمان تي في بي خويا، نوقفوا هذا اللايف ان شاء الله وناخذ واحد استراحه فين اخواني ينقلوا هاد لي زانفورماسيون اللي درنا، ونعاودوا نبداو ان شاء الله لايف اخر اللي فيه تي بي و تي في بي. يونس مرحبا سي يونس، مرحبا. لا هو بسلام تفضل. تري بيان، داكشي اللي بغينا لالا منال، داكشي اللي بغينا.
Voilà, je pense les questions تسالاو عندكم في حلقة قادمة إن شاء الله. السلام عليكم.